ارادیان نگران حکومت بسنے مخلوق کے کرے سہولت کے مہنگائیاں بچے فنگ کے مزید دلدل اٹی مہنگائیاں اوتے مرکنن کے قدم ارفساٹ تو ایلو کنڈا اندن علاقائی لیولا کرے دے پدیان بورے مرے یا کہ پٹرول یا ایلو گڑا کرے ررا کے ضرورت نہ او دے پدیا چھڑے ساٹو اور داڑنگ کرے ہر طبقنا مخلوق کافی پریشان اور کرے مہنگائیاں بے کنٹرولی نوجان حکومتان مایوس مرے ساٹو بابو ننتون گڑاس علاقہ نا ارا کرے مختلف طبقہ مخلوق موجود ہو اوتا ایتو گپاتے نمی بینفین نن مننگٹیے نن تینا چونکیے پیر کرے نن مزدوری تو نن چو فائدہ خننگٹی افندا مزدوریان انن اٹھے مرے ننا خاخر لگی کنن اٹھے مرے لگی پک دا مہنگائی نا وجغان نن چھٹ اندون عذابون ارائے صاحبہ کی غریبی ہے وہ کبرزا پین تو بسی ننا انا دے دیاڑی دینا 500 روپئے تپنا نن چا بورکین یا تینا مریض سے خرچ کین یا نن دافتے ارا حسابٹ استعمال کین مطلب غریب نہ ارا حالت مرے کرے آل برائے ننا دا زندگی انا حسابٹ گدریں گٹھیے ننا نن دے مرے دے ننا پدا نن مننگم کپک غریبی نہ دو ہم پریشانی ننا زیادہ باز ہے سر دا ٹھیک ہے دا اندونو کہ اینو پگن اندونو دورس بسونی ہر بندہ سے اراٹی تا کارمس پیدا ہماری کوشش کی تینر دا کارمی کی یعنی تقریباً مزدور مستری دا فارغ ہو ارا کرے افیسر اسی ملازم اسی دا کل کوشش کی رہا تینا کارن تی تینٹ کاری پھر یا اندنو مستری اس دے رہے کم قیمتا کم ریٹا وہ دے کارم کرے پھر ہمور پورا ہی مفقت کیونکہ مجبورا نوٹ تو کائے کر ارد کلا مستنورین دا علاقہ گدر سوراب گدر اٹنن رنگی نے داڑی غربت نباز شکاری داڑی مہنگائی نہ طوفان بسنی نتنا والٹ بورنا والٹ سیگنا والٹ ایلو کسابات والٹ سبزی نہ والٹ کل مہنگائی انداخ مجبورو خودکشی کی مخلوق تیاری بے روزگاری نوجوان نن سرکاران بالا حکامن نوٹس نہ مہنگائیاں مخلوق خس پریشان اور کرے وہ دلدل اٹی دا مزید پسنگ زیننگ ڈیو اور مخلوق نہ کرے گلے شکوا انداز اس کا سر کہ امر سیٹ اپس برے کوتنا ذات اس کا محدود یعنی امر حکومت بریک پارٹیز کے حکومت کے کوتنا کرے پارٹی لیول آتے نے مضبوط کی لیکن عوام نا قص خیر خواف کیمرہ مین محمد امریکی تنوار سراج رکی واش نیوز ضلع سوراب